الله اكبر، هاي دار الايتام يا ناس. تعالوا وياي. هاي قتلها، هاي ابو هذه حرمتي. ايه الاسلام، ايه الدين. ربي انت بخاطره، بخاطر هذا الكتاب. ربي حرمتي ايتام بخاطر دين محمد لذة القرآن. هالكفر هالقودة. ابني وابن اخويا ظل 40 يوم بالامنيه، عدموهم اثنينهم قدامي. لان ابني مرتد، جو قالوا انتم عائلة مرتدين، عائلة انتم كفره. يابا ليش ابنك جندي؟